بے زبانی عکس نوشتکار راہچار کلمتی ہر دین کے رمضان پاکی مائے نام قید منی چم عرصے وارگاہ بندہ کنا اتئی ضعیر چو سیاہ مارا ڈنگ جنا رمضان پاکی ماہ تو مدامی مارا درآمد کو تو ربتے دگے مردم روچا روچک دارا بلے ہمیں رمضان پاکی ماہ پنچ شب و روج تئی گما روچک داشتہ نہ دب بوجا دلا چزے کشتک نہ شام و سہورا نہ کہ من تراویح و نمازی بتگاں نہ دگہ سما ہوتا رمضانہ یاد کنا یک برے لوٹانی سرت بچکندے تالا بھی بلے پدا زد کم وتی جاہا گراں پرچے کتی گپ دیوان و مسکرائی منی لوٹانی سرا بچکندے تالا کنا بلے پدا تی جدائی منی تہا جو اگریچا روک بیت چم نمبی باں من یاد انت کہ 2018 رمضانہ چمی بانگ بیت تو منا فون کتک کہ حال کاں باری تو دب بودگم یا انگا نشتگے من گو بے ساہیا تئی پسو داتگاں کہ میں ملا تنیگ نبت چشم ملاح 5 منٹ مدام رند بانگ تا تو پدا بلائیں کندگے جت و گشت کہ توگو میں بانگا دپا بند میں بانگا دپا بوجھ روچا سرجمی ماہ تو گپ کتک بلے رمضان آئے گی بے دے تے یاہتا گیراں دگے ہچ نیست بس تے یک عکسے است کہ تو دبو چانی سرا نشتگے بلے اے بے زبانی عکسا